Box 3, box 5, box 7, 3. Cadeau. مبروك عليك. الصحة تكون صح. Ça va bien. برافو. ان شاء الله يا رب تكون صح. رمضان المبارك. أبى فريق شبيبة القبائل بهذه المبادرة مع son partenaire كوندور، الا وهي شغل باش نديروا زيارة لهاد الاطفال هذوما المرضى اللي بالك ما يسعفهمش الحظ وين يعقبوا العيد بالك في ديورهم. جينا ليهم حنايا بمبادرة انسانيه باش نوع ندخلوا لهم شوية فرحه في قلوبهم، ونتمنوا من الرب عز وجل يشافيهم. C'est logique, c'est symbolique كي دنيت ادمك في موضانا كي ال moment كي 27 سي رمضان، ان شاء الله اللي نصفرحيث الساقي، وان شاء الله عندنا نصفرح plus tard ان شاء الله نكون ذي ال terrain. Le président, la JSK pour ce magnifique geste qu'on fait aujourd'hui à l'hôpital. Le nom déjà, le nom déjà. CHL. CHL, voilà, puisque c'est rare des personnes qui font ces genres de gestes-là. Donc moi, sincèrement, ça m'a touché beaucoup. Voilà, venir voir les enfants et leur remettre des cadeaux. Vraiment, ça fait plaisir.